حنیف جان، یا زمانگے یک بلکے استا، بلکا نماسگے۔ نماسگا بزگا رو دار و مار برے آو، بلکا گو بھئی دار برگا یل دے، دار برگا وردن و وراک مان نی۔ تو برو شہرا پوریاتی بکن، مزدوری بکن، بیا کہ چار کلدار کارے ما روچ انت کہ ما روچاں تیلانک دیں وتی۔ گڑا واجہ چکا ہمے فیصلہ کو، چک شو شہرا پوریاتی کو۔ وہد ہمے وڑا گوزان بیتا، یا روچے می بچک آئیگا ایں، چاری پشی گونڈو مان ترینتا، لٹ مان لٹ کتا۔ او۔ اے تر مان ترینتا گونڈو، ابا پشی مجنے، پشی ہمے بلائیں کارے زوال کتا۔ پشی یل دے، پشی ہمے چو یل نہ دیاں۔ داں کہ تو کہ اسے پشی ءِ واسطہ کلدارے نہ دے، مردا مزدوری ہوں کتا ہمے کلدارے۔ اچھا۔ مردا رحمت و مردا وتی کلدار آرا ہمے گونڈوان دا و پشی آرا پچ گئے ات لوگا، لوگا بلک نی کجیں، ودا دو فٹا اوشتاتان۔ او۔ کلندر بیاں ترا ما رات شارا پوریاتی بکن بیا، زرے پمان بیار۔ پشی بڈا جتا آرتا۔ او۔ پشی نی مارا لاپ نہ دن نا۔ او۔ شر۔ واجہ گڑا بلکا ٹکری ہمدا آبر کارت دا۔ وہد ہمے وڑا گوزان، دگہ روچے اتکا چکاں کچکے مان ترینتا پلٹ پلٹ۔ او۔ کچک واجہ شمش کتا اشاں، اے مرد رس واجہ کچکا مجنے۔ او۔ نو مکنے گونڈنا، کچکا چے کتا، شی کچکا میں کارے زوال کتا۔ نی گونڈواں روز چتا نا۔ او۔ وا اے کچکی پشی مان ترینے، مرد زر دن۔ او۔ اے روچا پدا واجہ کلداری داتے، پدا کچکے گون تے شو بلک کرا، بلکا گو ترا اڑے کلندر بیجان۔ شتگیں بے نصیب، پیسرا پشی بڈا جتا آرتا۔ نی ترا دے کچکے بڈائیں گونے۔ او۔ او۔ ای وہ کار نہ تو کنگا یہ نا۔ گڑا واجہ مردا چیزے روچ پدا گوست۔ پدا چارتی گونڈواں اے روچے مارے مان ترینتا۔ مارا لٹ ملٹ کتا۔ او۔ اے رست ہمودا واجہ مارا مجنے۔ مارا مجنے۔ او۔ مارا مو، مارا کستیں پلانی یارا ڈنگے جتا، مارا دوا کشگی چی ایشیا۔ پدا وتی کلدار آردا مارا پچ گئے، بلکا گو ترا کلندر بیجان۔ او۔ تو پشی کچکی آردا سمجھات کن، ترا ماری بڈا میں پیدا کے۔ او۔ مار نی کسے آرگی لولکے، کہ جانورے۔ او۔ ماری چتا آرتا جندا میں کہ تاوان نقصان دا، شاباش زیری برو جنگلا یلے دے۔ برو گرک بی مارا چدا چی بر، جندا شپ نیما تلکا۔ آڑال گو مردیا کتا، مردا واجہ مارا ارزو، مرد را، مرد چیز کہ مار رائے نیما گپتارا لگے گوشی، تو منا برگائے، منا بر وتی پت کرا منی۔ منی پت کرا یک انگشتری استیں۔ مار گپتن کہ منی پت کرا ترا اودا لازم دادی چیزی دن، تو داد دگہ ہچ مزیر بگو، من داد منا دے، گڑا تو وتی انگشتری منا بدے۔ مندری منا بدے۔ اے انچیں مندری گوشی، ایشی تو ہرچی گوندو بدے، ہما کارا کم۔ اے مندری تو گوندو یہ دے، یلے دے، ہما چیز پتو بی۔ چا واجہ مارا چانپے شو جنگلا ہمودا مارے پت کرا، ہمے مار چکا گو کہ ابا ایشی منی کسیں جان چو چو بچائینتا، کار کتا، اے کتا، تعریفا لگ گئے۔ مار پتا گو بلوٹ مرد، تو منی چک ہمے یک چم دو، چک ہمے یکیں۔ او، تو اے چکی کی چے لوٹ ئے؟ گوشی منا دے گڑا وتی مندری ءَ بدے، انگشتری ءَ بنا بدے۔ اے تو کہ اکریں انگشتری دئیگ ءَ نبی، بلے تو اکریں کارے کتا، منی چکار کہ پاریزتا انگشتری تئی انت۔ شر واجہ انگشتری رست، اشی انگشتری را گوندو دا اے روچا، لاتیں زر و مال بو بلک دستا دا۔ چیزے روچ گوزان بی، شو بلک را گوشتی، بلو، منی ہبرا پہ بادشاہ جنکا ببر۔ من نی بادشاہ جنک زامات باں۔ ہمودا بر منی ہبرا۔ بلکا گو ترا ہوشا یل داتا۔ من تو ادا شوانگیں، ادا تو پس مسانی تہا کپتگے، ادا تو مزنیں واب دیتا، ادا بادشاہ کسنے ماڑی وابا گندگا تو۔ شر ہے لے تو، اینو آ گوشی تو بس گپا بر۔ اشیا بلکا را زور داشت، بلک تو گپا نہ برے، من باندا چہ ہچ جاگہ نہ رواں، کار نہ کناں، پہ تو ہچ نیاراں۔ بلکو چارے مارا شدی کشی۔ بلکا واجہ برنی روگے، شریں گرانڈی زوشو بادشاہ نیما۔ برتنت تے دا بادشاہ سوگات۔ برتاں اودا بادشاہ را داتنت تے۔ بلکانی دپ نگی نا، چون گپ گی کہ بھروسہ نہیں بادشاہ تہشا بے سرا قلم بکن گر کے نا۔ نشتہ نشتہ گڑا مردم دگہ پارگ داں، بادشاہ گو، بلو، تو پہ حیری داتکگے؟ گوشتی، واجہ من دی، تر دیر انت ترا نیتا، تئی گند و گداری اتکگ۔ گوشتی، بلو، گپ اے نہیں، ترا دیریں، منا ہوں دیریں۔ من دیریں ہمے ملک بادشاہ، چدو پیش من ترا را نیتا کہ تو دا بیائے منی کرا، مرچی لازم انت تئی ہر زی چشینے۔ گوشتی، نا منی واجہ ایں بادشاہ، من ہچو اتکگاں۔ واجہ اے روچ بی دپا نگے شو اندگی رو۔ پدا شود چوک نماسگ کرا۔ نماسگ، ہاں۔ گوشی، ما بگ بادشاہ را گوشت کت نہ کتا۔ مرگ ترا بی بادشاہ را گوشت کت نہ کتا، منی بئی بائیکاٹ، من نہ رواں کار مار نہ کناں۔ ترا شود کشی، جندم سیاب بکشی۔ ہاں۔ گڑا واجہ ہمے چیزاں چہ چوشنتی کہ اندگی روچ بی پدا بلک واجہ زور کو لٹ کشاں کو راہ دا ہمودا شو بادشاہ دیوانا پدا برنی روگن و گوامبرا دو گرانڈا برتے روچا۔ برتن داتنتی بادشاہ بلکا را لوٹنتی بلو بیا داتن۔ تو دا بنن گپاں بیاں گپ تی چی ایں؟ چہ بادشاہ منی دپا نگی۔ گپا بکن نا۔ گوشی، بادشاہ منا استیں نماسگی۔ من نماسگا اوت کتا کہ من تئی جنکا گراں۔ ما اے گپا من چون بکناں؟ دکرک ما و شوانگیں، کچگی مردمیں۔ ما تئی سانگا چون گپ جت کت کناں؟ گوشتی، بلو، اے چیز واسطہ تو پریشان مبی۔ جنک کرا یا کسیا کہ جنکے بیا، اے کرا گواجارا ہر کس کاری زیرگ و نزیرگ آ مردمیں وتی تبیں۔ تئی چکا نماسگا کہ گواجارا آرتا، ما دو چم وش۔ من کہ استیں تئی نماسگا زیراں۔ بلے تو تئی نماسگا برے منی کرا راہ دے۔ باندا نماسگا وتی راہ دے منی کرا۔ بلک واجہ شو اودا گوشی کہ بیا ترا بادشاہ لوٹتا، بادشاہ گوشتا ترا من زیراں۔ اندگی روچ بی مرد واجہ شو گوشتے، مرد تو وتی گواجار راہ داتا، بجائیں گواجار راہ داتا، بلے منی جنک بادشاہی جنکے، من تئی ترا سانگا ہما شرطی ء زیراں کہ تو سئے چات چہ سہرا پر بکنے من بدیے۔ نیم من زاناں کہ واقعی منی جنک ء قد و قالبا تو سر بوتگے، نیم من وتی جنکا ترا پہ سانگا دیاں۔ مردا دل گوشت، اے اکریں کارے نہ نا، انگشتری ہا، دیانی گوندوے، برابر بی۔ واجہ مردا شو سئے انگشتر گوندو دا کہ سئے چات سورا پر بی، اندگی روچے بادشاہ کرا شو شی بادشاہ بیا چات ما پر کتگاں سورا۔ بادشاہ شو سر واقعی چات سورا پراں۔ آو، برابراں۔ واجہ مردا ہمدا نہاریں جنگل توکا مندری آرا گوندو دا محلے بنائیں، برابر کو۔ بادشاہ جنک گوما سانگ کو، سیر کو، برابر۔ بلے ہمے جنک کا، اے جنک پیسرا دیکی نام گپتم بوتا۔ بادشاہ ایشر مار ڈک جتا چرتی شوانک کر سئے چار سورے ودر نے۔ چہ شرط پورا کتا، بادشاہ شرطا برتا، لہذا گتگی، بلے آئی یعنی وش نیتکا، آ انوں نی پریشانی کہ اے شوانگے اے محل و اے کسے انچو چات سور اے چون اتکگ اشی کرا؟ آؤں ہمے راز ء پٹ پولتائیں۔ جنین مرد واجہ ہمے محلائیں کشاں آئی ء کسے بلکے لوٹائیں۔ تو بلو تو برو اے راز ء پچ گرو بیار ہمے جنین کرا۔ کہ راز چی ایں؟ کہ اے مرد وپتگیں وابا سیر بیتا۔ بلک شو واجہ ہما جنین کرا، ہمے مرد جنک کرا، بادشاہ ہمے جنکیں۔ شو لیڈری کو، گپے کو، کارے کو، گوشی تو حالاں بدے بارے، تئی مرد کرا انچو مال و دولت چیز کو، بلے من و اچا صحیح نہ چون اتکگاں۔ من و نزاناں شی آبی۔ تئی مردا ترارا اے راز نہ داتا؟ تئی مرد گون تو ستک و دل نہیں۔ حتماً ایشی دل توکا پہلے ہا۔ بلکا واجہ شیر پر کن۔ مرد دا لوگا رسے جنین لپونزی۔ جنین لپونزی گران ہے نا، مرد توری۔ ہر چوڑا جنین راضی کنگی، ہر حالت توکا۔ جنین لپونزی، آ جنین ترا چون مرچی؟ گوشی تو شریں چون سیر بیتگے منا شونے گوشت، آ گپا بل، آ گپ کنگی گپے نہیں۔ جنین واجہ کپتانی چوشیں گپے تو کہ تو رازا منا دات نہ کنے، گڑا منی تی جنی مردی ء چہ پائدہ؟ تو من زاناں دگہ باریں چے چے کنگا ئے، منا راز نہ دیے، کار نہ دیے، ٹکرے ہمدا تاجن شگان جا جنین مرد واجہ مجبور بی جنین دستاں ہر وقت مردم وتی سلاحاں دور دن نا۔ جنین مجبور کو مرد وتی راز دا، گوشی بیا، بیا، چو، چو، من کہ استیں ماری برتا سر کتا جنگلا و مارا پتا منا چوشیں چوشیں مندری داتا، اے مندری ہر گوندو دے کار بی چوشیں آئیں۔ سجیں راز گتاں۔ پدا بلک اتک ہمے جنک کرا۔ لگے پیتاری ء گپے کو ہبرے کو گوشتے، باریں حالاں بدے تو مرد ء سینگو۔ جنین ء صاحب دل جنین ء قصہ کتاں کہ بیا مرد کرا چوشیں چوشیں مندری ء۔ ہمے مندری ء مطلب ہمے گوندو دئیگا چی سجیں کار بیتگاں۔ اے گڑا ہمے مندری کجیں؟ بلکا گو نا، اینار۔ شی مندری مرد دستا، شی ابی تئی مرد ترا مندری دات نہ کن کہ تو وتی دستا بکنی، وتی خواہشی چیزی پورا کت بکنے۔ اچانک وتی دلا چیزی لوٹے، کاری لوٹے، مندری ترا دات نہ کن۔ جنین واجہ پر کو۔ جنین ہما بیا کا۔ مرد رس جنین پدا لپونزے۔ مرد ء گو جنین ترا چون مرچی؟ پی چونیا یل دے، تو ادا مندری کیسیں دستا کتا، سجیں روچا ترا دستائیں چکر رے، ما ادا کپتگاں منی دل کدی شریں وراکے چیزے لوٹی، گوندوے بدیاں بلوٹاں تو منائے نہ دیے۔ تو شکنے آ کنے مردا گوئی دیگی چیزے نہیں۔ یعنی ہوش و ماش بی۔ نہ با جنین ء ترا کپیں جنین ء وتی بسترا مستران ہلک کو۔ مردارا سے لوگ بدرے کو۔ تو دگہ کمرہ یا من دگہ کمرہ یا۔ مردا چارے چون جنے جنین۔ مردا پدا وتی سلاح دور دات، یا انگوشتری آرا کش جنین آردا۔ جنین آردا و نی جنین ہمے انگوشتری گونے، جنین گلیں۔ بلکوں رست، ہمے ارک سریں بلک۔ بلکا گو، ہاں، حالاں بدے، گوشی انگوشتری منی کرن نی۔ بلکا گو، بیاری چارانی باریں۔ انگوشتری وجہ بلک دستا داتے، دستا داتے، بلکا دگ گوندوی جنین گو امبرائے میلا ادا چست کو سیدھا بو، ہما مرد ہند و دمگاں کہ ہما پیسرا اشی نام گپتا۔ برتی ہمودا شر چانپتے شو ہمودا ہما مرد دستا داتے کہ ای مندری ایں، اشی سنبھال جاگی ساٹ و ایر کن۔ ایشیں جنین و ای میل سجیں من پتو آرتگاں۔ مرد جنگل، جنگل ہچ نی۔ اشکیں ہما جنگلیں میل بن نیال کنگ بیتا، برگ بیتا۔ مرداں زن جنینا کلندرا جتن نہ۔ مندری دست ناکسی شتا و ای مارا کسیں تاوانے دئیگائیں۔ وجہ مردا و چیز انت کہ جاسوس و ماسوس را داتاں، اینگو آنگو پٹ و پول کو، کار کو، معلوم بی کہ بیا ای کسیں میل و ای سجیں چیز پلانا بادشاہ ہند و دمگاں شتگاں۔ ہمانگوراں۔ جنینا وجہ کہ می مردا وجہ می کچک کارا و پشیار زو بوجیا سوار بیا دریا ہما سندیں۔ شو ہما سندا سر بی ہمودا۔ سر بی و ٹپکا اینگو آنگو پشیار را داتی جنین کرا حال گرگا۔ جنین کجیں؟ جنین نی گریوگیں، پریاتیں، کوکاریں چیزیں۔ جنینا وتی ہمے پشیا راز داتاں کہ بیا چو چو ای ہمے انگشتری کہ استیں، ای ہمے مرد کرائیں، مردا کہ استیں اشیارا ہپت نہاریں داری کہ استیں صندوقانی تہا، داری کہ استیں کسانیں پیتیانی تہا بند کتا۔ ہمودا ای کہ استیں محکم و محفوظ کنگ بیتا۔ نی وجہ اے پشی ات، پشی حال مردار داتا، نی آرگی چے کنے؟ وجہ نی کچک و پشی گونا، دگہ زیادہ انچین گون نے۔ کچکار گوشتی با وڑی کنگی، کچکا پشی آر گوشتی پشی۔ اے مندری تئی ذمہ داری ہیں، تو برو بیارے۔ ترا آرگی، اگا تو نیاو من ترا وراں۔ پشی دست نرسی نا، پشی جاری چون کرے، پشی شو مشکانی سردار آرگے۔ مشکان گوشتی، باپ، اے شمارا ٹنگ کنے، ہمیں کاچ آرگی مندری۔ مندری گندے شما نیاو نا، ما شمارا درستان ڈلاں، سجیں مشکان وراں۔ مشکوں پریشان، یہ دیگہ مصیبتی گرک کے میں کر رات کا۔ مشکان وجہ سردارا سجیں مشکان لوٹائیں، چشنتے کہ ما چو پلٹونارا جمع کو، و سپاہ سالان حکم کو، برو بھائی، اے مندری زیرے بیارے، دیگہ وبالی پشی میں گٹا توکیں۔ جندا موا۔ وجہ چش انت کہ ہمے مشک شتاں، مشکاں وجہ ٹنگ کنان کو نا، مشکانی دپ دیما یہ ہپتیں دار چیاں۔ مشک سجیں پر رتکاں، یار ٹنگ کتے مندری وجہ چانپے تارتے داتے مشک سردارارا، مشک سردارا دا پشیارا، پشیا دا کچکارا، کچکا دا وتی مالکارا۔ مالک دستا مندری کہ ات، مالکا وجہ پدا گوندو دا۔ میلان کاران سجینان بو وتی جاگہ۔ ہما بادشاہ کہ ہما ہمیشہ کہ ہمیں دزائینتگا، شر گوندو داتے، اشی ءَ را مشکے کتے گوں ہمشانی رما مانی کو۔ مرد جان چٹے، مرد کش و کشال بی، نشت و برابر بی۔